بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 3 تاریخ ہے شوال المکرم دی، 23 تاریخ ہے مارچ دی تے 9 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ٹک ٹاک دی لعنت جیڑھی ساݙے معاشرے دے اتے حاوی آ ڳئی ہے نا، ایندے اتے میں ڳالھ کریساں۔ کل اسلام آباد دے وچ ہک خوفناک حادثہ پیش آئے۔ ہک مبینہ طور تے اوندا شوہر ہے، اوں اپݨی بیوی ٹک ٹاکر ہے جیڑھی کافی مقبول ہے، اوندے اتے اونکوں قتل کیتے، اوندے بعد خود کوں گولی مار ݙتی ہسی اور ݙو زندگیاں ٹک ٹاک the بھینٹ چڑھ ڳن۔ آؤ ایندے اتے ڳالھ کراں۔ میں ڈیرہ غازی خان دی ہک فیملی کوں ڄاݨداں، اچھی نام رکھݨ والی فیملی ہے۔ انہیں دی ہک ٻال ہئی، اونکوں بھیڄو نے لاہور کہ توں ونڄ اتھاں تعلیم حاصل کر۔ اچھی تعلیم ݙیواوݨ ہر والدین دی سوچ ہوندی ہے، خواب ہوندا ہے۔ اچھا، بھئی زمانہ خراب ہے تے اوندا ہم عمر بھائی ہا، او وی تعلیم حاصل کریندا ہا، اونکوں وی نال بھیڄے نے کہ بھیݨ دا خیال ہی رکھسی، اوندے نال رہسی، تعلیم ہی اے اتھے ہی حاصل کریسی پیا۔ ہک بندہ مل ویندے، او آہدے، یار، ٹک ٹاک the app ہے، اینکوں انسٹال کرو، ایندے تے ویڈیوز بݨاؤ، بڑیاں لائک آندن تے بڑا بندہ مشہور تھیندے تے فالوور مل ویندن تے یا تھیندے، خواب ݙکھاوݨ والے خواب ݙکھا ݙیندن۔ انہیں خواب ݙکھائے، ٻالیں ٹک ٹاک ایپ جیڑھی ہے او انسٹال کیتی ہے، بھیݨ بھرا رل کریں ݙوہیں ویڈیوز بݨاوݨ پئے ڳن۔ پچھے ٹک ٹاک the دنیا دے وچ خاص طبقہ ٻیٹھا ہوندا ہے جیڑھا ہر آوݨ والے نویں بندے دے اتے نظر رکھدے۔ کیڑھے بندے دے اتے انویسٹ کرݨے، کتھوں پوٹینشل ساکوں ملسی، کتھوں ساݙے مقاصد پورے تھیسن، انہیں دی نگاہ ہوندی ہے ایں چیز دے اتے۔ ویڈیوز بݨدیاں رہ ڳن، بݨدیاں رہ ڳن۔ ہݨ پیو ماء مطمئن ہے کہ ساݙے اولاد جیڑھی او لاہور دے وچ پڑھدی پئی ہے۔ آخر ہک ݙینہہ کہیں رشتے دار دے نظر دے اتے انہیں دی ویڈیو پئے ڳئی ہے۔ اوں ویڈیو چا کے انہیں دے پیو کوں ونڄ ݙکھلائی کہ توں ٻالیں کوں پڑھݨ پٹھی کھڑیں، ٻال تیݙے ݙیکھ کیا کھڑے کریندن۔ او شودا فوراً جیڑھا ہے لاہور روانہ تھی پئے کہ ونڄاں ٻالیں کوں سمجھاواں اے کیا کھڑے کریندن۔ اوندے واسطے مطلب اے خوفناک ڳالھ ہئی۔ اتھاں ونڄ پہنچے، ٻالیں کوں سمجھائے سی، آکھے سی انہیں کہ اساں بابا کوئی غلط کم تاں کائنی سے پئے کریندے، بݨیندے تے ٹک ٹاک دے اتے ویڈیو، توں اساکوں ہݨ رکیندیں، اساں ایں کناں نہیں سے ہٹ سڳدے۔ اوں جتنی کتنی سمجھائے انہیں کہ اے نہیں تھی سڳدا، اساݙے ملین لائک ہن، ملین فالوور تھیوݨ والے ہن، اساں انہیں سارے کوں چھوڑ ݙیوں، ہݨ ایں سٹیج دے اتے ٹک ٹاک چھوڑ ݙیوں، اے نہیں تھی سڳدا۔ اوں جتنی کتنی آکھے، او ولا رات دا رہ پئے، اوں آکھے چلو رات دا ولا کوشش کریساں، انہیں کوں سمجھیساں، متاں سمجھ ونڄن۔ لیکن انہیں بھیݨ بھرا رل کریں اے سوچے کہ نہ ابا ہوسی، نہ ساکوں رکیسی۔ انہیں ابے کوں ہی پار لا چھوڑیا۔ اے سچی کہاݨی ہے، میݙے ہک وسیب دی سچی کہاݨی ہے۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے، بے شمار ایسے واقعات تساں سݨے ہوسن، مرڈر تھی ڳئے ہن، خاندان ترٹ ڳئے ہن، رشتے ناتے نہیں رہ ڳئے، ہیں بدبخت ٹک ٹاک the وجہ ہو۔ ٹک ٹاک ہک ایسا نشہ ہے، ہیروئن کنیں بدترین نشہ ہے۔ میں ٹک ٹاک they اتے لائیو ٻہنداں، جیڑھے ویلے ایندے فلٹر شلٹر لا کے نہیں ٻہیجے نا، میݙا جینجھا منہ ہی ہے، میں آپ کوں ہی ٻئی طرح لڳدا پیا ہوندے کہ ہائے، میں اتنا سوہݨا ہاں، اتنی پیارا لڳدا ٻیٹھاں۔ ولا دل آہدے جیڑھا وقت میسر ہووے، ٹک ٹاک they اتے لائیو ٻیٹھا رہیجے، بس ٻیٹھا رہیجے۔ ایہو رولا جیڑھا ہے ٹک ٹاک the کھادی ویندے۔ ولا ہک ڳالھ میں ٻئی ݙسی ونڄاں کہ ٹک ٹاک they اتے یا کہیں وی سوشل میڈیا دے پلیٹ فارم دے اتے جے تئیں تساں ہینکی پھینکی نہ کریسو، ایویں میں آلی کار رڑسو ودے، کمی آلی ٹور ہے ٹرو ودے۔ اے سیاڑ بݨ تے رہݨے اتھاں، اتھاں بونگیاں مارݨے، اتھاں جسم ݙکھاوݨے، اتھاں بدتمیزی کرݨی ہے۔ اس قسم دے واقعات کرݨے تاں ولا تساں اپݨے آپ کوں وائرل تھیندا ݙیکھو۔ بہرحال، ٻہوں سارے ایسے خطرناک ڳالھیں ساݙے سامݨے آئے نے ٹک ٹاک the وجہ ہو۔ میں پریشان ٻہوں ہاں کہ زہر اساݙے گھر ہی پہنچا کھڑے، غالباً تہاݙے گھر ہی پہنچ ڳیا ہوسی، ہر گھر دے وچ پہنچ چکے۔ اللہ تعالیٰ تہاݙیاں ساݙیاں عزتیں کوں محفوظ رکھے۔ اے کل جیڑھی ٹک ٹاکر مرڈر تھئی اسلام آباد دے وچ، ایندا ناں حسنہ جاوید۔ اے آؤٹ لوفرا دے ناں دے نال اکاؤنٹ ہے نا، ملینز وچ فالوورز ہن تے لائکس ولا ملینز وچ ہن۔ اے عورت جیڑھی ہے مشہور ہے بولڈ کنٹینٹ بݨاوݨ، بولڈ سمجھیندو؟ مطلب گفتگو اس قسم دی کرݨی جیڑھی ہک عورت دے منہ وچ سݨا کوئی نہ، یا جسم ݙکھاوݨا، اعضا دی نمائش کرݨی، اس قسم دے کنٹینٹ کوں اڄ کل بولڈ کنٹینٹ آہدن۔ بے حیائی، فحاشی، عریانی جیڑھی ہے نا، اوکوں بولڈ دا ناں ݙے ݙتا ڳئے۔ خیر، اے لڑکی پسند کیتی ڳئی ہے، فالوورز ملین، لائکس ملین۔ مین ایندے فالوورز آوݨ دی تہاکوں وجہ اے ݙسی ونڄاں کہ ایں اپݨے مر ونڄݨ دا جیڑھا ہے نا، ویڈیو بݨوا کے خبر چلوا ݙتی ہے، فیک خبر۔ جیڑھے ویلے پتہ لڳے کہ اے میت کائنی، جیندی ہے، لیکن ہوں مر ونڄݨ دی خبر دے نال ایکوں ملینز فالوور مل ڳئے۔ اے ساݙے معاشرے دا المیہ ہے۔ علیزہ سحر دی ویڈیو لیک تھیوے، گندی ویڈیو، بجائے اساں نفرت کرݨ دے، اوندے لکھیں دی تعداد دے وچ سبسکرائبر ودھ ویندن۔ ٹک ٹاک they اتے کوئی ہینکی پینکی کرے، بجائے ایندے کہ اساں ان فالو کروں انہیں لوگیں کوں، اساں ڳول ڳول کے انہیں کوں فالو کرݨ پئے ویندوں۔ اساں انہیں کوں مجبور کریندوں کہ جیڑھا کجھ نہیں کرݨا، اے کرو تساں۔ تاں پذیرائی ملسے وے، نہ تاں نہ ملسے وے۔ ایندے نال ایہو کجھ تھئے، ایندے ملینز وچ فالوور تھئے ڳن ہیں خبر دے نال۔ اچھا، بیسیکلی اے ہک غریب قسم دی لڑکی ہئی۔ اے لوگیں دے گھریں دے وچ کم ہی کیتن، لیکن خوش شکل ہئی۔ اینکوں کہیں سہیلی صلاح ݙتی ہے کہ توں ٹک ٹاک they اتے آ، ݙیکھ میں ٹک ٹاک کوں پیسے کمیندی پئی ہاں، توں وی ٹک ٹاک کنے پیسے کما۔ اے ٹک ٹاک they اتے آ ڳئی ہے۔ جیڑھے ویلے او ہک شعر ہی ہے کہ خدا جب حسن دیتا ہے، نزاکت آ ہی جاتی ہے۔ جیڑھے ویلے انسان ہووے نا، درمیانے ہی دے وچ لائف پیا گزریندا ہووے، محدود قسم دی زندگی ہووے، تو اوندیاں سوچاں وی محدود ہوندین، چوائسز وی محدود ہوندین۔ جیڑھے ویلے تساں نکلسو، دنیا کوں ݙیکھسو، ایندے رنگین وچ کھو ویسو، تو پچھے تہاݙیاں ترجیحات ہی مختلف تھی ونڄن۔ ایں لڑکی دی ہک پنجاب پولیس دا نوجوان ہے، صادق ناں دا، اوندے نال سلام دعا تھیندی ہے، اوندے نال عشق تھیندے، اوندے نال تعلقات بݨ ویندن۔ ول او نوجوان ہے جیڑھا اوہی ایندے نال، مطلب ہے، انوالو تھی ویندے۔ پولیس کنے اوں بندے دی کوئی کم ایہو جہاں ہوسی جیندے تحت او ڈسمس فرام سروس تھی ڳئے، نوکری کھسیج ڳئی ہے۔ ولا آؤٹ لوفرائی تے پچھے پریں پوں نکلی ہے نا۔ اوندیاں تاں ترجیحات مختلف تھی ڳئن، او ولا ٹک ٹاک they اتے لائیو آوݨ پئے ڳئی ہے۔ اصل وچ ڳالھ اے کہ جیڑھا بندہ کہیں دے نال محبت کریندا ہووے، او تقاضے وی کرݨ پئے ویندا ہے کہ توں ٻنہیں دے نال ویڈیو نہ بݨا، توں اس قسم دیاں ویڈیوز نہ بݨا، توں ٹک ٹاک they اتے لائیو نہ ٻہہ۔ لیکن میں جیویں تہاکوں آکھیے نا، انسان جیڑھے ویلے محدود ہووے، لمیٹڈ ہووے، اوں ویلے اوندی سوچ ہی لمیٹڈ ہوندی ہے۔ جیڑھے ویلے نکل کراہیں دنیا دی رنگینی کوں ݙیہدے پیو، تہاݙی سوچ، جذبات بدل ویندن۔ اے جیڑھی ثنا جاوید آؤٹ لوفرا تہاکوں ݙسیندا ٻیٹھاں، ایندیاں وی ترجیحات مختلف تھی چکیاں ہن۔ ہک نوجوان جیڑھا تہاݙی ہر قسم دی خواہش پوری کریندا ہا، نوکری ہوندے ہوئے، ظاہر ہے جیڑھے ویلے اوندی نوکری ختم تھی ڳئی ہے، او شاید پچھے تہاݙیاں خواہشات پوریاں اوں نہ کر سڳدا ہوسی جیویں کریندا ہا۔ تے تساں مزید چیزاں وی ݙیکھ گھدیاں، مزید دنیا ݙیکھ گھدی، مزید لوگ ݙیکھ گھدے۔ ٹک ٹاک they اتے ایندے ٻہوں سارے کلپس ہن جیڑھے وائرل ہن، مطلب انہاں وچ بد زبانی ہے، بڑی غلط قسم the content جینکوں آکھیا ونڄ سڳدے۔ میں سوشل میڈیا ݙیہدا پیاں، ٻہوں سارے لوگ جیڑھے خوشی دا اظہار کریندے پئن کہ اے لڑکی جیڑھی ہے، اے دنیا دے اتوں گزر ڳئی ہے، ٹھیک تھی ڳئے۔ مطلب کہیں دے مرݨ دے اتے ٹھیک آکھݨ وی میں مناسب نہیں سمجھیندا، لیکن تساں اگر دنیا کوں، معاشرے کوں، صحیح جیڑھے قسم دا مزاج رکھݨ والے لوگ ہن، انہیں کوں ڈسٹرب کریسو تو ولا دوئیں نکلسن تہاݙے مرݨ دے اتے۔ اللہ تبارک و تعالیٰ اساں نے ایجھے کم کراوے کہ کوئی ساݙے مرݨ دے اتے خوش نہ تھیوے کم از کم۔ میں ویڈیو ݙیہدا پیاں، CCTV footage, او تاں میں ݙکھا نہیں سڳدا۔ اے لڑکی اندی ہے گاڑی دے وچ، نوجوان تیزی نال کہیں بلڈنگ دے وچوں نکلدے، کوئی آہدن گھر ہے، کوئی آہدن شاپنگ پلازہ ہے۔ بہرحال اے نوجوان نکلدے، اینکوں فوراً گولی مار ݙیندے۔ ݙو ٻال نکلدن، جیڑھا ایں ویڈیو دا سب کنوں دردناک سین ہے۔ او آ کراہیں ایں قاتل دے نال جیڑھا ہے لپٹ ویندن۔ لیکن اے قاتل انہیں دی موجودگی دے وچ خود کوں ہی کن پٹی دے اتے پسٹل رکھ کے گولی چلا ݙیندے اور مر ویندے۔ ݙو زندگیاں ٹک ٹاک the بھینٹ چڑھ ڳن، ݙو زندگیاں ختم تھی ڳن۔ لیکن شاید اوندے آکھے دے اتے اے ٹک ٹاک لائیو یا ٻنہیں لوگیں نال ویڈیو بݨاوݨ چھوڑ ݙیندی تاں اڄ ݙوہیں زندہ ہوون ہا۔ میں تہاکوں ݙسیے کہ ٹک ٹاک لائیو ہک ایسی لعنت ہے کہ ایندے اتے گفٹنگ کرݨ والا ہک مردیں دا باز نما گروہ ٻیٹھے، جیڑھا ہر لڑکی دے اتے نظر رکھدے، گفٹنگ کریندے۔ تساں اینکوں گفٹنگ آکھ سڳدو، لیکن میں اینکوں انویسٹمنٹ سمجھینداں۔ او انویسٹ کریندے پئے ہوندن۔ کہیں چیز کوں حاصل کرݨ واسطے۔ فاطمہ جتوئی تہاݙے سامݨے مثال ہے۔ ہک غریب لڑکی اپݨی غربت دا رووݨ روندی ہئی، لیکن باز دی نظر رکھݨ والے جیڑھے گفٹر ٻیٹھے ہن تھئے، انویسٹر ٻیٹھے ہن تھئے، انہیں دے وچ او چیز ݙیکھ گھدی ہے جیڑھی انہیں کوں حاصل کرݨی ہے۔ انہیں انویسٹ کیتے، چار چار شیئر مارے نے، شیئر لکھ سوا لکھ روپے دا ہوندے تقریباً۔ او لڑکی کوں کتھوں کنے کتھاں پچا ݙتے نے، ولا انہاں ویڈیوز وی لیک تھین۔ او اڄ کل کینجھا لائف سٹینڈرڈ گزریندی پئی ہے، اے وی تساں ݙیہدے کھڑو۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے اساݙے دھیریں بھیݨیں کوں سلامت رکھے تے اے مصیبت جیڑھی ہے نا، ایں کنے محفوظ رکھے۔ اللہ تعالیٰ تہاݙے شان شرم دی خیر کرے، تساں سارے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔